اللهم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللهم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد واہلک اعداءہم۔ بہرحال عظیم عبادت اپݨی عظیم بارگاہ اچ قبول فرما۔ بانیان دی محنت، کوشش، کاوش، خرچ خراجات، حاضرین دی حاضری قبول فرما۔ میرا اللہ مرحومین دے درجات بلند فرما۔ رزق، عزت، آبرو اچ اضافہ فرما۔ اپݨے علاوہ اور محمد و آل محمد دے علاوہ کسے دا محتاج نہ فرما۔ میرا اللہ بحق محمد و اہل بیت محمد، کریم کربلا دی عزت عظمت دا واسطہ ای، بھائی ملازم حسین دے بھراواں دے جوڑ سلامت فرما۔ انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ بالخصوص والد محترم دے درجات بلند فرما۔ الہی بحق محمد و اہل بیت محمد، کریم کربلا دی عزت عظمت دا واسطہ ای، ہر مومن عزادار کوں زیارات توں مشرف فرما۔ مومنین دے بچیاں کوں ترقیاں عطا فرما۔ میرا اللہ بحق محمد و اہل بیت محمد، سارے پردے آلے وارث دا جلد ظہور فرما۔ ساکوں لجپال دی زیارت دے قابل بݨا۔ انہاں گھراناں کوں یا جتھاں بھی شبیر دے ماتمی عزادار رہندن، انہاں گھراں کوں آباد و شاد فرما۔ میرا اللہ ساری دعا کوں شرف قبولیت عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند فرما۔ عبادت فرماؤ، وت وی صلوات سارے اچے ونڄو۔ اچھا ذرا، اے کیا؟ مہربانی۔ لالا دھوتی والا وی یار۔ دیگر ہے نا جی، دیگر وت کچھی دی تساں ڄاݨدے ہو۔ اے وی بڑی ڳالھ اتنے ٻہہ ڳئے ہو۔ عبادت فرماؤ، صلوات سارے اچی آواز نال پڑھو۔ ہک یار، ہک منٹ۔ توجہ ہے۔ کیونکہ بانی ہاں تے سارے ݙینہہ ٻیٹھا رہیا۔ جتنی دیر ٻیٹھا رہیا تو اتنی دیر تمہیں پڑھنا چاہیے۔ پریشان تو نہیں تھی سو۔ اے تے نال اے شادو خان دی وستی۔ اتھاں سے 2 گھنٹے 33 منٹ میں پڑھے۔ واہ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیلے، کیونکہ وطن دی ڳالھ ہے نا، ٻاہر دی تاں نہیں نا، بھئی میں پل لیکی کھڑا۔ جیلے پڑھ کے ٻاہر آیا تو انہاں آکھیا سی محرم پڑھو۔ ٹھیک ہے سر۔ تے ڳالھ اے ہے بھئی 5 منٹ ہی بندہ پڑھ سڳے تے 5 گھنٹے پڑھ سڳے۔ ذاکر ہو گیا۔ تے ہݨ چاہندا ایویں ہاں بھئی ارادہ ایویں ہے، ہݨ تھی ڳئن 5:45۔ تے ادھا گھنٹہ تاں پڑھنا چاہیے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی ہاں، بس ٹھیک ہے جی۔ کجھ بندے ہوندے نے، او خرچ کریندے نے تے بورڈ لا کھڑے نے۔ کجھ بندے ایہو جہے ہوندے نے جیڑھے خرچ کر کے او چھپیندے نے، او آہدن پتہ کہیں کوں نہ لڳے۔ میں جناب بہلول دی ݙو ڳلاں ݙساوݨا چاہندا ہاں، جیڑھے بہلول مزاج ٻیٹھے ہو۔ اور جناب بہلول دے بارے ملدے جیڑھے لوگ ایکوں دیوانہ آہدن، او آپ دیوانے ہن، او آپ پاڳل ہن، او آپ جھلے ہن۔ تاریخ ݙسیندی ہے جناب بہلول اپݨے دور دے مجتہد ہن۔ بھئی تقی خان، مجتہد ہن، بہت بڑے عالم ہن۔ جناب بہلول دے پتریر ہن، ناں جیندا ہارون رشید ہے۔ آہندا ہر کوئی ہے تے ٻولیندا کوئی نہیں۔ ٻولیندا اوہے جیندا ٻولݨ میݙی مرشد زادی کوں چنڳا لڳدا ہے۔ زباناں ڳلاں واسطے تاں ہل پوندی ہن، زبان غیبت واسطے تاں ہل پوندی ہے، زبان کہیں دی بے عزتی واسطے تاں ہل پوندی ہے۔ 14 دا رب پیا آہدے، توں ساݙے منݨ آلا ہیں، میں تیکوں 14 دے صدقے دنیا تے بھیڄے، اپݨی زبان کہیں دی توہین واسطے نہ ہلاویں، کہیں دے ڳلاں واسطے نہ ہلاویں۔ میں 14 دا رب پیا آہداں، تیݙی زبان جݙیں ہلے، یا میݙے ذکر اچ ہلے یا 14 دے ذکر اچ ہلدی رہوے۔ بسم اللہ کرو۔ اے آکھیا، صادق لئی والے، مالک زندگی دراز کرے۔ اے لئی والے کجھ آہدن ٹھیک ہن تے کجھ آہدن نہیں۔ ٹھیک ہے جی؟ ٹھیک اس واسطے ہن جو جیڑھے مجلس حسین وچ نہیں آ سڳدے، غیر ملک ٻیٹھن، ٻہہ کے مجلس سݨدے ٻیٹھن۔ ایویں ہے نا؟ تے انہاں دا وی حصہ ہے عزاداری دے وچ۔ ایویں نا سئیں؟ مالک انہاں کوں عرشاں دے رنگ لا۔ جتھے بھی لائیو چلاوݨ والے، سارے بکھر دے بہت بڑے مشہور ہن بھائی عمران مجالس والے، او لائیو چلیندے ہن، بھائی حسنین مجالس والے، انہاں دا پوری دنیا تے نام۔ تے لئی والاں دا وی حصہ ہوندے عزاداری دا۔ پریشان تے نہیں تھی۔ اے ہارون رشید مسجد بݨوائی ہے، مسجد بݨوائی، انہوں، اے تاریخ دا واقعہ ہے۔ انہوں جناب بہلول اپݨے لکڑ والے گھوڑے تے سوار تھی کے تے ڳلی ٹردے۔ بسم اللہ۔ ہارون رشید دی دید پئی ہے، بہلول لکڑ دا گھوڑا ہے۔ آہدے توں جو لکڑ دا تے کیا ٹردا کونی ودا؟ میکوں چئی کونی ودا؟ آہدے چئی ودے، وت لکڑ دا کیوں آہدا ہے؟ آہدے لکڑ دا ہے تے ایندے نیڑے نہ لڳیں، لاتی مار ویندا۔ واہ واہ۔ بسم اللہ۔ آہدے ہارون رشید مسجد بݨوائی وی؟ آہدے ہاں مسجد۔ خرچ کیتا ہی کیندے واسطے؟ آہدے اللہ واسطے۔ بڑی مزے والی ڳالھ۔ اللہ واسطے خرچ کیتا۔ تساں اڄ خرچ کیتے، مولا چنڳے نصیب بݨائے جو مولا دے ناں تے لڳ ڳئے۔ لنگر، رزق، اولاد اوہا چنڳی ہوندی جیڑھی لجپالاں دے ناں تے لڳدی رہے۔ تے او تھوکوں پتہ جتنا خرچ کیتا، کہیں کوں نہیں پتہ۔ جتنا خرچ عزادار کریندن، کوئی کریندا ہے، اللہ اہل بیت دے ناں تے لیندے، صرف اوہے ڄاݨدے ہوندے۔ اجر ہی انہاں ݙیوݨا ہوندے۔ آہدے جی مسجد بݨوائی، کیندے واسطے؟ اللہ واسطے۔ کیندا گھر ہے؟ اللہ دا۔ خرچ کیندے واسطے کیتے؟ اللہ واسطے۔ اے ڳالھ سݨی جناب بہلول کر کے لڳے ڳئے۔ راتی جناب بہلول آ ڳئے، آ کے تے مسجد اتے، بھائی سمر، اس مسجد اتے لکھ ڳئے، اے مسجد بہلول بݨوائی ہے۔ اے مسجد بہلول بݨوائی ہے۔ وت بندے خوشامدی ہوندن۔ انہاں جو ݙٹھا ہے، اتے لکھ کھڑے مسجد بہلول بݨوائی ہے، بھڄدے ڳئن، ہارون رشید کوں آکھن، خرچہ تیں کیتا ہے، اٹاں تیں سٹائین، ایݙا محنت مزدوری تیں کیتی ہے، تے اے ناں تاں اتے تیرے دشمن دا لکھا کھڑا ہے۔ ہݨ جیڑھا بندہ جیندا ٻیٹھا ہے، اوندے ٻولݨ دا میں سید ضامن ہاں، توجہ ہوئی تے تیری سارے دن دی تھکان ہی مک ویݨی ہے۔ ناں تیرے دشمن دا مسجد تے لکھا کھڑا ہے۔ او ہارون رشید آہدے، کیڑھا دشمن؟ او آہدے، دشمن او ہے جیڑھا ہر ویلے ڳلیاں، بازاراں، چوکاں چ علی علی کریندا ہے۔ سلامت رہن ہتھ جیڑھے ذکر واسطے بلند تھیندے۔ کیا بات ہے جی۔ بابا جی زندگی ہووے، سلامت رہو۔ ہتھ سلامت رہن، بسم اللہ کرو۔ ساری زندگی مالک عرشاں دے رنگ لاوے۔ جیڑھا ہر ویلے علی علی کریندے، اوندا ناں لکھا کھڑے۔ ہارون رشید سݙا تاں نہیں سڳدا جو علی دا نوکر دنیا دار کول نہیں ونڄ سڳدا۔ اے ہارون رشید آپ لڳا کہ بھئی سݙیسیں سہی تاں ناں آسی، میں آپ ونڄاں، ہاں دی ہوا اتھیں کڈھاں۔ اتھاں ڳئے، ونڄ کے آہدے، بہلول، اے کیا بات ہے، کیا ڳالھ ہے؟ ایݙا وݙا خرچہ کیتم، ݙینہہ رات میں محنت کریندا رہیاں، ایݙا خرچہ کیتم، تیݙے واسطے کیتم۔ کہ کیوں؟ اے مسجد دے اتے تیں اپݨا ناں لکھ کھڑا ہے۔ اوں آکھے، کل تاں میں تیرے کول پچھیا بھئی کیندے واسطے خرچ کیتا ای؟ تیں آکھے اللہ واسطے خرچ کیتم۔ اوں آکھے جیڑھے خرچ اللہ واسطے کیتے ای، تیݙا ناں لکھا کھڑا ہووے یا میݙا، فرق کیڑھا ہے؟ بسم اللہ کر۔ جیڑھے خرچ اللہ واسطے کیتے، کیندے واسطے کیتے، کو پتہ ہے۔ بھئی نکی جئی ڳالھ جناب بہلول دی۔ جناب بہلول نال محبت کرݨ والے لوگ ہوندے۔ ایویں نا سہی؟ جناب بہلول، محب اہل بیت تساں بھی ہیوے، تہاݙے وچ ہی درجے، جیویں جناب ابوذر تے جناب سلمان دے درجے۔ نبیاں دے سلطان اپݨی زبانی آکھے بھئی فضل، اپݨی زبانی آکھنے بھئی اگر جناب ابوذر کوں سلمان دے عقیدے دا پتہ لڳ ونڄے تاں ابوذر سلمان کوں قتل کرا ݙے۔ ہنڈو ہے نوکر، ہنڈو ہے سب۔ درجے ہوندے ہن ہر کہیں دے اپݨے اپݨے۔ جناب بہلول دا درجہ سارے کول زیادہ ہے، ٻہوں زیادہ ہے، ہر کہیں کول زیادہ ہے۔ ایویں نا سہی؟ جناب بہلول، عزادار جو چاہوے کر سڳدا ہے۔ نبیاں دے ناصر علی المرتضیٰ ڈھڳ سارے بندے تلوار نال مارے۔ اے فضائل میرا ڈھڳ سارا لمبا ہے، میں چھوڑیندا پیاں۔ تلوار نال مارے۔ ہک بندہ ایہو جیہا ہئی جیکوں زبان نال مارے۔ او کون ہئی؟ اوکوں غسل ݙتا نے، جنازہ چا کے، کفن پوا کے، جنازہ چا کے میرے مرشد مولا امیر کائنات دے کول گھن آئن، ٻہوں جلدی کھڑا کرینداں۔ آہدن، علی جان مرتضیٰ، ایندا جنازہ پڑھاؤ۔ مولا امیر کائنات انہاں دے کے آہدن، جنازہ جو پڑھاوݨے، کیا ہے، مر ڳئی ہے؟ آہدن، جی مر ڳئی ہے۔ مولا فرمایا، ولا پچھدا پیاں، مر ڳئی ہے؟ آہدن، جی اب جنازے دا جو آہدے کھڑے، بھائی جان ٻول پوے، جنازے دا آہدے پئے مر ڳئی ہے، تاں آہدے کھڑے۔ حجت خدا آہدن، میرے ݙیکھ، میں تریجھی دفعہ ولا پیا پچھداں، اے مر ڳئی ہے جیندا جنازہ پڑھاوݨا ہے؟ ہݨ جیڑھا بندہ جیندا ٻیٹھا ہے ضرور ٻولیسی۔ آہدن، ایندا جنازہ پڑھاؤ، مر ڳئی ہے۔ امیر کائنات آکھے، ترے دفعہ تساں آکھے مر ڳئی ہے، ایندا جنازہ پڑھاؤ، اڳے نہیں۔ ہݨ میں علی پیا آہداں، وت اے مر ڳیا وے۔ سلامت رہو۔ ہاں، سلامت۔ اڳلی ڳل اچ اختلاف ہے۔ او میݙے عقیدہ نہیں منیندا جو علی المرتضیٰ منکر ولایت علی دا جنازہ پڑھایا ہووے۔ جنازہ نہیں نے پڑھایا، اوکوں مارا ہی نہیں۔ جنازہ دشمن اہل بیت دا لجپال نہیں پڑھ سڳدا۔ اڳوں جنازہ نہیں نے پڑھایا۔ توجہ ہے؟ بس 1.5 منٹ دی ڳل بھائی۔ جناب بہلول جو چاہون کر سڳدے۔ جیندے کول بندے تنگ ہوندے، تسی سݨا ہوسی۔ بندے تنگ ہوون نا تاں منہ چوں بھئی ملازم لفظ نکل ویندے، جو بندے آہدن یار اے مردا ہی نہیں۔ کونی سݨے تساں؟ بندے آکھ ٻاہندے نے مردا ہی نہیں، ہر ویلے ذلیل کیتی کھڑے۔ ہارون رشید ہی آکھے، یار میرا پتریر ہے بہلول، ہر ویلے ڳلیاں بازاراں چوکاں چ علی علی کریندے، میکوں پریشان کریندے، بہلول مردا ہی نہیں۔ اتھوں خابرو ہوندن نا، ہک ڈیرے توں ٻئے ڈیرے تک خبر پہنچاوݨ والے، اوہی بندے ہوندن، ہر جاہ تے ہوندن۔ اتھوں بندہ ٹرے تے جناب بہلول کول آ ٻیٹھے، آہدے، ہے تیرا پتریر؟ تے آہدا ٻیٹھے، میرا پتریر ہے بہلول، ہر ویلے علی علی کریندے تے میکوں بھاندا نہیں ہے، مردا ہی نہیں۔ جناب بہلول چاچو، جناب بہلول ایندو ݙیکھ کے آہدن، ہارون رشید ایویں آکھے؟ اوں آکھیا، آکھا تاں ایویں اس، بھئی تکی کر۔ آہدن، آکھا تاں ایویں اس۔ جناب بہلول آہدن، اگر ایویں آکھس تاں وت میں مردا پیاں۔ سر او ہلیندے جیندی زبان نہیں۔ جیندی زبان ہوندی ہے، زبان ہلاوݨی چاہیدی، چنڳی تھاں۔ میں مردا پیاں۔ جناب بہلول قمر جیویں، مالک زیادہ عزت ݙیویں، بھراواں دے جوڑ سلامت ہوونے، والدین دا سایہ قائم و دائم ہووے، مرحومین دے مالک درجات بلند فرماون۔ ذکر دی عزت دی قسم ہے، جناب بہلول مر ڳئے۔ اتھوں دے حکیم، طبیب، بھائی جان جوانی ماݨے، ڈاکٹر، طبیب، معالج سارے آ ڳئے۔ نبض چیک کیتے نے، آہدن مر ڳئی۔ پچھاں ہٹ ڳئے۔ ٻیا سانس چیک کر کے آہدے، ساہ کونی آندے پئے، مر ڳئی ہے۔ پچھاں ہٹے، سر نپس، ترے چار ڈاکٹر، طبیب، معالج ہن، چیک کریندن، پچھاں سر نپ کے کھڑ ویندن۔ آہدن، مر ڳئی ہے، مر ڳئی ہے۔ ہݨ جناب بہلول کوں غسل ملے، کفن ملے، جنازہ گاہ آلے پاسے جنازہ چوا ویندا ہئی۔ تسیں بندے ݙٹھے ہوسن، زمانے چ جیندے الا نہیں ہوندا، بھاندا نہیں، تے مر ونڄݨ توں بعد بندے آہدن، بندہ تاں بڑا چنڳا ہئی۔ زندگی ہو۔ آہدے نہیں؟ پہلے بھاندا نہیں، وت آہدے بندہ تاں بڑا چنڳا ہئی۔ ہݨ جناب بہلول دا، ہمیں جیویں زندگی ہووے، ایویں جنازہ چوا ویندے۔ تے ہارون رشید جنازے دے پچھوں لوکاں دی لکیکت کولوں، سرائیکی دا لفظ آکھاں، زمانے واسطے بھی جنازے دے نال تاں میکوں ونڄݨا چاہیدا جو ہے پتریر، ایویں جنازے دے پچھوں ٹردا ویندے۔ بہت بڑا پیارا محظوظ تھیوݨ والا جملہ پیا آہداں۔ جناب بہلول دے جنازے دے پچھوں بھائی تقی خان ہارون رشید ٹردا ویندے۔ ڈنڈ گھت کے نہیں، ہولے ہولے آہدا ویندا ہے، متاں میرے نال والے سݨ گھنن۔ آہدا ودا، یار پتریر میرا بندہ تاں بڑا چنڳا ہئی، بندہ تاں بڑا چنڳا ہئی، بندہ تاں بڑا چنڳا ہئی، مر ڳیا ہے۔ مویا ایویں نہیں، میں تاں مذاق اچ آکھے جو بہلول مردا ہی نہیں۔ ذکر دی عزت دی قسم ہے، ایندے لفظ مکے نہیں۔ جناب بہلول اپݨے جنازے والی چارپائی تے کفن سمیت اٹھی ٻیٹھن۔ ایندے ݙیکھ کے آہدن، ہارون رشید، تیں جو مذاق کیتا ہے، میں کیڑھا سچ اچ مویا؟ دل کھول کے اچا ٻول کے نعرہ حیدری۔ سلامت، کیا بات ہے، ساری زندگی سدا سلامت رہو۔ الٰہی آمین۔ مرشدادیاں سدا سلامت۔ جو چاہندے ہو مالک عطا فرمائے۔ سارے ݙینہہ دی محنت بلکہ سال دی محنت ہوندی ہے بانی دی۔ پورے سال دی اپݨی حلال رزق چوں تھوڑے تھوڑے جمع کریندے رہندے ہن، کریندے رہندے ہن۔ تے مولا دے ذکر دی ہک آس امید ہوندی ہے کہ سال توں بعد اوں غریب دے غم دی پھڑی وچھیسوں جیکوں بھیݨ ہی نہیں رو سڳی۔ اور اے ایسا ذکر ہے جی، بسم اللہ کراں۔ اوندے غم دی پھڑی جیندی لاش توں بھیݨاں انج لنگھیاں جیویں لڳدی کجھ نہ ہووے۔ ݙکھے ویݨ تہاݙے مرشد دیاں قبول فرماون۔ او مرحوم خوش نصیب ہوندے جیندے ورثاء اوندے واسطے مجلس حسین دا تحفہ بھیڄے۔ مجلس مک ویسی، فرشتے اوندا مونڈھا ہلا کے آکھسن، اٹھی، توں تاں بڑا خوش نصیب ہیں، تیݙے ورثاء نے تیݙے واسطے مجلس حسین دا تحفہ بھیڄے۔ اوندی آواز اساں نہیں سݨ سڳدے، اللہ سݨدے، اہل بیت سݨدے، فرشتے سݨدے، او شکریہ ادا کریندے او مرحوم جیندے واسطے ورثاء کوئی نیکی دی شے بھیڄ۔ چنڳا کریندے ہو، حسین دے ذکر اچ حصہ گھندے ہو۔ بھائی کاظم، تہاݙی زندگی وی مالک کائنات عرشاں دے رنگ لاویں دا بادشاہ رہو، تہاݙے بھراواں دے جوڑ سلامت رہون۔ ایویں حق بݨدا ہے غریباں دی غربت اچ، ایویں غریباں دا ذکر کریندے ہوئے۔ مولا دے غم اچ رووݨ والے ہو، تہاݙے ٻچڑے جیندے رہون۔ اچھا، کوشش کریں نا، میں سارے جملے چھوڑے نا، ارادہ ایویں بݨ ڳئے۔ باب الحوائج علی اصغر دی شہادت دا چھوٹا جیہا جملہ۔ جھولی چا، بسم اللہ کرنا۔ جھولی چا کے دعا پیا کرنا۔ جتنے عزادار ماتمی وے اولاد ہن، بی بی the خالی جھولی دا صدقہ مالک ماتمی پتر۔ تے سطراں میں ساریاں چھوڑ کے، اے نہیں بھئی تہاکوں زیادہ انتظار کراواں تے گھراں دا انتظار ہوندے ہر بندے کوں۔ میں تاں ہر اوں بندے کوں گھر دا انتظار ہوندے جیندے گھر ہوون۔ ماں تیار کر کے ݙتے۔ اے لفظ چاچا جی، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے بیٹھے ہو، پہلا لفظ تہاݙے واسطے ہے۔ سݨدے ہو علماء ذاکرین توں، بلکہ جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے بیٹھے ہو، تسیں ماواں دیاں جھولیاں توں سݨݨ لڳے ہو جو امام حسین بادشاہ دی ݙاڑھی سفید تھئی ہئی، جݙاں پتر دے سینے چ برچھی ݙٹھی ہئی۔ ایویں ہے، نہ تھکݨ والی قوم، جنت البقیع والی بی بی تہاݙے تے راضی رہوے۔ ایویں ݙاڑھی سفید تھئی، پتر دے سینے چ برچھی ݙٹھن۔ اپݨی پردہ دار ماواں تے بھیݨاں دے حصے دا اڳلا لفظ ہے۔ میں ݙسائی ونڄاں، میݙی مرشدزادی علی اصغر دی اماں دے وال کتھاں سفید تھئے۔ پاکاں دی پاک دے روایت کریندی ہے، ناں تطہیر دیاں مالکیں سئیݨی دے میں جتھیں پڑھاں ناں چیندا۔ پاکاں دی پاک دے روایت کریندن، بھئی انوں تیر ہرمل دا آندا پئے۔ اصغر دی اماں قنات دے دروازے توں ݙیہدی کھڑی۔ پاکاں دی پاک دائی آہدی ہے، میں ݙیہدی کھڑی ہاں، اصغر دی اماں ݙیہدی کھڑی ہے، تیر آ کے لڳے علی اصغر دے ڳلے دے وچ۔ شالا کوئی ماں پتر دا اے ویلا بھائی ثمر نہ ݙیکھے۔ پاکاں دی پاک دائی روایت کریندے، جتنا جگر ہلے اتنی اچی ہائے چا کریں۔ بی بی آہدی ہے، میں ݙٹھا انوں پتر کوں تیر لڳے، اصغر دی اماں قنات دے دروازے تے جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، میں جلدی نال ڳئی ہاں، جݙاں جھݨی ہئی سہارا ݙے کے اٹھائم، جݙاں جھݨی ہئی تاں وال کالے ہن، جݙاں اٹھائم تاں اوں ویلے وال سفید تھی ڳئن، ماتم قبول ہووے۔ تے میدان ݙو ݙیکھ کے آہدی، اصغر مر ویندی انہاں ماواں جیندے جھولی والے نکھڑ۔ کیا بات ہے، میں نوکر ہاں بابا، لکھ دفعہ، لکھ دفعہ پڑھدا، میں نوکر ہاں بابا، ہتھ نہ ون٘ڈے، میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ شالا ہتھ کہیں دے محتاج نہ ہوون جیڑھے ذکر دی زینت بݨ پوندن۔ ماتم قبول ہووے، مرشدزادی کہیں دا محتاج نہ کرن۔ بس، انوں امام حسین بادشاہ پتر کوں ہتھاں تے چایا ہوئے۔ میں پہلے آکھیا، میں بالکل مضمون اینڈ تے جی۔ اچھا، بسم اللہ کراں، نوکر ہاں۔ پاکاں دی پاک دائی آہدی ہے، تیر آندے ݙٹھس تے لڳدے ݙٹھس۔ جݙاں پتر کوں تیر لڳے، بی بی قنات دے دروازے تے جھݨی ہے، جݙاں جھݨی ہے تاں وال کالے ہن۔ جݙاں بی بی آہدی سہارا ݙے کے اٹھائے، منہ والے وال سفید تھی ڳئے، جوانی ماݨے۔ تے میدان ݙو ݙیکھ کے آہدی، اصغر مر ویندی انہاں ماواں جیندے جھولی والے نکھڑ ونڄن۔ میرے امام حسین بادشاہ پتر کوں ہتھاں تے چایا ہوئے، ہتھاں تے چائی کھڑے۔ علی اصغر پیو دے ہتھاں تے مسکرا پئے۔ مسکرا پئے۔ میرے امام دی آواز آندی، اصغر تیکوں تیر لڳے، توں روویں آ، مسکرا کیوں پیئیں؟ آواز آندی، بابا مسکرا اس واسطے پیاں، جݙاں تیر لڳے میکوں ݙاݙے علی دا فرمان یاد آ ڳئے۔ بیٹا کیڑھا فرمان؟ ہر عزادار دا عقیدہ ہے نا۔ بیٹا کیڑھا فرمان؟ آواز آندی، بابا میرے ݙاݙے علی دا فرمان ہے، ہر مرݨ والے دے سراندوں میں علی آنا۔ بابا میکوں تیر لڳے، میݙا جو آخری ٹائم ہئی، میں ݙٹھے میݙے ݙاݙے علی دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہویا ہئی۔ ݙاݙا ݙوہیں ٻاہیں ودھا کے آہدے، آ اصغر، ݙاݙا تیکوں نجف لے ونڄے۔ آ متاں پامالی توں بچ ویندا ہوویں، متاں گھوڑے دیاں ٹاپاں توں بچ ویندا ہوویں۔ لال تڑپا کیوں ہے؟ لازم ہو ڳئے تے ویݨ پیا کریندا۔ تڑپا کیوں ہے بابا؟ تڑپا نہ، بلکہ تیݙے ہتھاں کوں مصلیٰ سمجھم، بھئی تقی خان، تے مصلیٰ سمجھ کے سجدہ بجا لے۔ چاچا جی، آہدن سجدہ میݙا لال تاں ݙیویندے جݙاں اللہ نعمت ݙیوے۔ سجدہ شکر تاں ݙیویندے۔ تیکوں تیر لڳے تے سجدہ شکر؟ آواز آندی، ہا بابا۔ سجدہ اس واسطے بجا لیویں، 10ویں دی رات ہئی۔ ہر ماء اپݨے پتر دا سر جھولی پاتی ٻیٹھی ہئی۔ آیا تاں ہر بندہ رووݨے نا، تے آخری پرسے ٻاہیں اسے واسطے ڳئے جو سارے ݙینہہ جو روندا رہیے تے بندہ پن کے ونڄے، دعا منگ کے ونڄے۔ اے میں اوندی شہادت پیا پڑھداں جیندے کول نبی وی منگدے۔ باب الحوائج اصغر کولوں ہر کوئی منگدے۔ ذکر دی عزت دی قسم ہے۔ آہدن بابا اس واسطے ہر ماء اپݨے پتر دا سر جھولی پاتا ہے، ماء پیو کوں نصیب ہووے۔ تے ہر ماء دا ویݨ ایہو ہکو ہئی۔ ہر ماء، اکبر دی ماء آہدی ہئی، میݙا لال میدان تیں ونڄݨے۔ قاسم دی ماء آہدی ہئی، تیں ونڄݨے۔ بابا میں ماء دے منہ دو ݙٹھے۔ میں آکھیا، ماء کݙاں نہ روویں، روندی کیوں ہیں؟ آکھس اصغر، روندی اس واسطے ہاں، اکبر دی ماء ماݨ کر سڳدی، اوندا جوان ہے۔ چاچا ہے قبول ہووی، قاسم دی امی ماݨ کر سڳدی ہے، اوندا جوان ہے، تلوار چا سڳدے، جنگ کر سڳدے۔ اصغر، میں روندی اس واسطے ہاں، نہ ٻولی ٻول سڳدا ہے، نہ ماء کوں ماء سݙ سڳدا ہے۔ بابا، میں ماء کوں آکھے، اماں گھبرا نہیں، اڄ میکوں میدان ونڄݨ ݙے۔ اماں جان، میں اینی قربانی ݙیساں جو میݙی ݙاݙی دے پاسے توں ہتھ چویوسے۔ ݙوہیں ٻاہیں ودھا کے آکھسی، اصغر دی ماء، ڳل لا، ٻنہاں دے جوان۔ شرما کے نہیں زندگی ہووے، لکھ دفعہ پڑھدا رہواں، آکھسی ٻنہاں دے جوان، جی نوکراں ٻنہاں دے جوان ہن۔ تیݙا ٻولی نہیں ٻول سڳدا۔ اڳلا ویݨ ہے اپݨیاں پردہ دار ماواں تے بھیݨاں دا، ہے سئیں جگر ہلا ݙیوݨ والا ویݨ۔ او ماتمی عزادارو، میݙا امام پتر کوں چائی آندا ہے، روندا آندا ہے، ٹردا آندا ہے۔ ماتمیو، میݙے امام کوں آہندے روندا، سئیاں ہر کہیں ݙٹھا ہے۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، جیویں حسین بادشاہ دی حسین دھی ݙٹھا ہے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ جلدی نال آئیے، ماء دے ڳل اچ ٻاہواں چا پاتین۔ بی بی آہدی ہے، روندی ویندی ہیں، ٻولیندی کیوں نہ؟ بی بی آہدی ہے، ٻولیاں ماء مر ونڄیاں۔ بی بی آہدی ہے، میں روندی تاں ایں واسطے ہاں، ݙیکھ تاں سہی مل ڳئے پاݨی۔ او میݙے اصغر کوئی تے جگر معصوم دا ٹھر ڳئے۔ آہدی ہے، ڳئے پینگھے وچ۔ نوکراں، نوکراں، میں لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ، لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ آہدی ہے، ڳئے پینگھے وچ، جوانی ماݨے آرام لئی کردا، ہݨ ہتھاں تے چپ کر ڳیا۔ آہدی ہے، میں روندی تاں ایں واسطے ہاں، میں جو اوندی بھیݨ ہاں، اونوں گاجا سݨ کے او بدلاں دیاں میݙا ناز دا پلیا ݙر ڳئے، میݙا بابا روندا آندا ہے، او انج لڳدا ہے اصغر مر ڳئے۔ زندگی ہووے، ماتمی عزادار دعا پیا کرینداں، ایں ویلے دا صدقہ، آنسواں دا صدقہ، عزاداری حسین دا صدقہ، شالا کوئی پیو بھائی جان پتر دا اے ویلا نہ ݙیکھے، کیڑھا ویلا۔ ماتمیو، کربلا دا میدان ہے، حسین دے ہتھاں تے پتر مر ڳئے۔ میݙا امام رو رو کے آہدے، میݙا اللہ میں غریب ہاں، او میݙا ٻچڑا مر جی۔ جیڑھا بندہ تھک ڳیا، کوئی گلہ نہیں، ٻیٹھا تاں عبادت واسطے ہے۔ ہائے کریسیں اوندا ہی اجر ہے۔ رووݨ والے او میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، جیڑھیاں اصغر دی ماء کوں پرچیندیاں پئیاں۔ ہݨ میݙا امام آہدے، مادر اصغر، جی لجپال، پتر سنبھال، جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے، اے جملے ݙیکھݨ نال تعلق رکھدے ہن۔ ویݨ میں ہک یا ٻیا ݙو کرݨے، ایویں میری سیݨ قمر جیویں زندگی ہوئی، پتر کوں چا وکھرے خیمے چ لائی ہوئی ہے۔ بی بی پتر کوں آ کے مٹی تے سمائے، نال ایویں ستی ہے جیویں جیندے دے نال سمدی ہے۔ بی بی آہدی ہے، کیندی نظر لڳ ڳئی ہے، او میݙا ٻولی نہ ٻولے۔ جی بابا نوکراں، ہتھ نہ ٻدھو، نوکراں ایویں ہتھ ٻدھݨے جیویں رو ٻیٹھے ہو۔ زندگی ہووے جوانیاں ماݨے۔ بی بی آہدی ہے، کیندی نظر لڳ ڳئی ہے، او میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا جگر ہلے ہائے کرے۔ بی جی نوکراں لکھ دفعہ ہتھ نہ ٻدھݨے۔ بی بی آہدی ہے، مر ویندیاں ہن ماواں جیندے جھولی آلے نکھڑ ونڄن ٻچڑا۔ اڳلا ویݨ بھئی فضل جگر ہلا ݙیوݨ آلے۔ بی بی آہدی، اصغرا، جی اماں، ہکے ڳالھ دا ماں کوں جواب ݙے۔ ماتم قبول ہووی۔ ماں ݙرے کیا ݙینا اماں کیڑھی ڳالھ؟ بی بی آہدی ہے، ماں نال ناویں ٻلیندا، 9 لکھ کول پاݨی کیویں منگئی ٻچڑا؟ بی بی آہدی ہے، ماں مر ونڄیا وے جی۔ لکھ دفعہ پڑھدا رہواں، بھیݨاں کوں نصیب، لکھ دفعہ پڑھدا رہواں۔ بی بی آہدی ہے، ماں نال ناویں ٻلیندا، 9 لکھ کول پاݨی کیویں منگئی ٻچڑا؟ چھوٹے ٻچے غریباں دی غربت تے تڑپ کے روندے پئے۔ بی بی آہدی ہے، ماں مر ونڄیا وے، او میݙے ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ بس مکا ݙتے، ناراض نہ ہوسو۔ لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ۔ بی بی آہدی ہے، ماں مر ونڄیا وے، او میݙی جھولی دی رونق ٻچڑا۔ بی بی آہدی ہے، مر ویندیاں ہن ماواں جیندے کھاندے پیندے مر ونڄن ٻچڑا۔ نوکراں جوانیاں ماݨے، بس آخری ویݨ ہے منظوری آلا۔ اصغر دی اماں ماتمی ہو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے رڄ رونی ہے۔ میݙا امام آہدے، اصغر دی اماں اے ݙسا انج روندی کیوں ہے؟ رو رو کے آہدی ہے، روندی واسطے آں، میݙا اصغر مر ڳئے۔ ہائے اللہ، میں سر جھولی وچ پیندی آں، میں رل ڳئی آں وچ۔ ماتم کریں۔ ایویں حق بݨدا، ایویں حق بݨدا جیویں رو ٻیٹھے ہو، جوانی ماݨے زندگی ہووے۔ رو رو کے آہدی ہے، میݙا اصغر مر ڳئے، ہائے اللہ۔ ماتم تاں ہر بندہ کریندا ٻیٹھا ہے۔ اڳلی سرکار زندگی ہووی ہے، جگر ہلا ݙیوݨ آلی ویݨ۔ زندگی لڄپالا میکوں ݙتی ذکر واسطے ہے۔ میں وت کوشش کرینداں بھئی تقی خان پوری طاقت نال لڄپالاں دی نوکری ݙیواں۔ ویݨ ایہو جیہے جو ہر بندہ ماتم کریسی۔ میݙی سیݨ ماتم کیتا ہے۔ اکبر دا بابا آہدے، اصغر دی اماں انج روندی کیوں ہے؟ بی بی آہدی، اکبر دا بابا منگ دعا، شالا میں مر ونڄاں۔ آہدے، اصغر دی اماں مرݨ دی دعا کیوں منگدے؟ جیڑھے حلقے دے ماتمی ہو۔ بی بی آہدی، مرݨ دی دعا ایں واسطے منگدی، اکبر دا بابا منت لا۔ او میݙا مویا ٻچڑا میکوں ݙے، میں اپݨے کول سمیندی۔ او میں پہلی ماں دنیا تے، میں ہتھ تے پیر ڳݨیندی۔ جی اچھا نوکراں، میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ واہ جیویں حق ہے گریے دا کوشش کرے۔ میݙا امام آہدے، مادر اصغر جی لڄپالی روندی کیوں ہے؟ بی بی آہدی، اکبر دا بابا روندی واسطے منت لا۔ او میݙا مویا ٻچڑا میکوں ݙے، میں اپݨے کول سمیندی ہاں۔ او میں پہلی ماں دنیا تے، میں ہتھ تے پیر ڳݨیندی۔ چلو روندے پئے ہو، روندے پئے ہو، کبھی ایویں نہیں کیتی ونڄو۔ زندگی دا ہک لحظے دا پتہ نہیں۔ ہتھ ملے مولا غازی دے صدقے ہی۔ اگر مولا باہو دے صدقے ہتھ ملے نا، وت منت لاویں، ہتھ بلند کر کے سر تے ضرور آنے۔ بھائی جان جوانی ماݨے۔ تیں چہرے دا ماتم کیتا ہے، چہرے دا ماتم نہ کریں ہا تاں اڳلا میں نہ پڑھاں ہا۔ جیڑھے چھوٹے بچے ماتم کریندے ٻیٹھے ہو، اتوں قافلہ ٹر پئے، لڄپالاں دا قافلہ اوکھا ٹرے۔ مولا سجاد آہدن ہک منزل تے ٹھڈی ہوا گھلی ہے۔ میں ݙٹھے، میں ماء دے رووݨ دی آواز سݨی ہے۔ آہدن میں ماء دے نیڑے ڳیا تاں میݙی ماء دے لب ہلدے پئن، میݙا اللہ میں غریب ہاں۔ آہدی پئی ہئی میݙا اللہ، روندی واسطے ہاں۔ او میݙی دھی کوں شمر مریندا رہے، اوکوں گھوڑیاں نال بھڄیندا۔ او میݙی دھی کوں شمر مریندا۔ سجاد آہدن میں سݨے، میݙی اماں روندی پئی ہئی۔ آہدن ماء دے نیڑے ڳیا، میݙی ماء دے بڑے اوکھے ویلے جو میݙی رت ودھی ہے۔ آوازاں جے میݙی ماء روندی پئی ہئی، رو رو کے آہدی پئی ہئی، میݙا اللہ کے ݙساں۔ او میݙی دھی کوں شمر مریندا رہے، اوکوں گھوڑیاں نال بھڄیندا۔ اوں لاشاں تے ہن وال کھولے۔ مالک عزادار حسین، عزادار حسین دا اجر عظیم عطا فرما۔ اپݨے علاوہ، لڄپالاں دے علاوہ کسے دا محتاج نہ فرماوے۔ جو چاہندے مرشد عالی دے صدقے عطا فرماوے۔ میرا اللہ پنجتن پاک دی عزت عظمت واسطے۔ الٰہی پنجتن پاک دی عزت عظمت واسطے، باب الحوائج علی اصغر امتیاز دا صدقہ، جتنے عزادار بے اولاد ہن، ماتمی اولاد عطا فرما۔ بھائی دے بھائیاں کوں مالک ماتمی بیٹے عطا فرما۔ ملازم کھوکھر مریض ہے، مالک صحت ݙے۔ صابر دے گھر والی مریض ہے، مالک صحت ݙے، کامل عاجل عنایت فرما۔ انہاں گھراناں دی تکلیفاں پریشانیاں دور فرما۔ ذکر دے صدقے پریشانی دور فرما۔ ذوالقرنین، الٰہی بحق محمد و آل محمد، ہر مومن عزادار دی پریشانی دور فرما، تکلیفاں پریشانیاں دور فرما۔ پئن جو اوکھے، چھوٹے بچے روندے پئن، اے ماء دی جھولی دا اثر ہوندے۔ ہر بندہ ماتم کر کے روسی، جو ہے بہار وسیلا۔ مولا سجاد آہدن میں ݙٹھے تے میݙی ماء روندی پئی ہئی۔ او ماتمی، او جیڑھا بندہ ݙکھا ہووے، تساں سݨا سی، او نیندری چ روندا ہے۔ مولا سجاد آہدن میں ݙٹھے تے میݙی ماء ہولے ہولے آہدی پئی ہئی، میݙا اللہ، میں ٻہوں وݙی مظلوم ہاں، میں ٻہوں وݙی ݙکھی ہاں۔ رو کے آہدی پئی ہئی، میݙا اللہ، میݙی مظلومی ݙیکھ۔ او میݙی دھی کوں شمر مریندا رہے، اوکوں گھوڑیاں نال بھڄیندا رہے۔ او میݙی دھی کوں، ماتم کرنا جی، بسم اللہ کرانا کرا۔ او میݙی دھی کوں شمر مریندا رہے، اوکوں گھوڑیاں نال بھڄیندا۔ او ماتمی عزادارو، ہݨ جݙاں میݙی مرشدادی اوکھیاں قیداں نبھائی ہے، قیداں نبھا کے بی بی وطن تے ولی ہے۔ حنفی آہدن اے جلیا، تیݙی